از محمد بشرا درویش گیلانی یک شعر عجیبیه، یک شعر بلندیه که این چیزی که شما در این ترانه میشنوید در واقع یک بخشی از اون شعر بلنده. در شعر درویش گیلانی در واقع از زبان سه نسل حرف میزنه، یعنی دیالوگ های گفتگوهای بین سه نسل، هم پدر هم پسر و فرزندی که نیومده و از ارثی که بهش رسیده در این خاک صحبت میکنه، از امیدهاشون و بعد زمانهایی که امیدشون ناامید میشه، از قومی که رو گنج نشسته و هی احساس میکنه که چیزی نداره اما میدونه که موزه یه چیزی هست و این هی برای نسل‌های بعدی تکرار میشه. خب تو شعر خودش این رو کاملا توصیف کرده و امروز رو برای شما روایت میکنه. دورون میشین مرا خوره می بیرونه جزم بزم خلایقا میرن گروج سیلیه چه سیلیه بترکانم اگر ایروز می بغضانه ملکیدی الکیه دانم کی موما مرا جیگیفته خشته سروده مینافه سر بزه مینافه سر بزه دانم کی چوبا ویده من افتر بیا بشو ایمانشی و سخته با بجار بجو سخته با میپر دست داری جده بسته با آوردی خالی نام زورهی آتش زنم کوی کرم میکشه سر کنی پسر به پاویه دانم که وقتی بیرونه آرامشه زهر زنه کی زنده بام هچین تو دست بشم ولی دانم اونی صدا تو که بی صدا خمره جیانشه به پادشه اونی چون از زندگی درازی راشی سر سفیده یکستنم اونن دیگه اشورا و جلفی جکی یکی دست و پازنه الان منم که قرقبان دارم بی پر رایشون دارم زخم بخورد شیر جنگلم بی گر کوی برکنه نترس آدمان از نترکنه اما چی فایده ندیدی که من از کوی ایسم کیدم چیدم دورون نشین من خوره بی بیرونه جزم بزم خلایقا دورون نشین من خوره بی بیرونه جزم بزم خلایقا میرن گروج سیلیه بترکانم مگر ایروز می بغضانه مرا گیدی الکیه تیگم دروغ خالیه تیگم دروغ خالیه همش دروغ